خوتنا السلام عليكم، ان شاء الله تكونوا بخير وعلى خير. سمعنا المدرب تاع نيس جاي يتكلم وجاي ينتقد في جمال وماكش ناضج ونعرفك كنت تلعب وتي ان تري بون جوار. اسمع جمال ما تعرفوش، كون تعرفوا ما تخلقش كلمات هو ما قالهاش، دي بروبو ما قالهمش جمال. جمال عمره ما قال لكم فوز انتردي لي زافريكان ديالي اون افريك، فوز انتردي لي جوار ديالي اون افريك، هذه كاع ما قالهاش. قال كريستوف بالك انت ما تفهمش، بالك كنت دايرها كنت مقوي الويسكي حاشا السامعين وفهمت هكذا. جمال قال جوليا تو ماناجر، الماناجر تاعك تاع نيس ما ابلي عيط لي وقالها لي بار تيليفون باللي سي فغي اون دوموند لي جوار دو با يالي اون افريك، با انتردي. ما قالهاش جمال، نو هادو لي بروبو تاوعك انت راك تخلق فيهم باسكو علاه كنت عيان تي بوغي تسولي لا قال وتا ايكوتي جمال. نو تا اونتوندو جمال دير سا، نو سي با فري. جمال واش قال؟ ابن ديبا قال واش قال جمال؟ قال طون جوليا الماناجر تاعك عيط لي وقال لي سي فغي اون دوموند لي جوار دو با يالي اون افريك، ما يروحوش لافريقيا يلعبوا من تاثر الاصابات والدعوه فوالا ويجوا من الاصابات، فوالا هذا ما كان. اما رحت خلقت مشكل تاع بوداوي وما قال والو على بوداوي. واش قال؟ ني حاسي كيما دروك. واش قال؟ حضر كاع على اللعابه وقال لك راني فرحان بزرقان راه يتالق في المنصب تاعو، راني فرحان بزروقي يبروغريس في المنصب تاعو، فرحان بالبلا بروغريسيون تاع بن ناصر في المنصب تاعو. قال لك حبيت جوغي ايمي بوداوي يلعب في المنصب تاعو دو فورماسيون باش يبروغريسي في المنصب تاعو قال لك وهذا سان بروبليم دو سيليكسيونير. هذا ما كان. Vous le faites progresser dans le couloir droit. Christophe, en Algérie, il n'y a pas une seule personne. Il rêve de jouer la place de Riyad. Même de progresser sur le droit, mais il rêve de place de Riyad. Mais, t'as un niveau trop bas. T'as un niveau trop bas, Christophe. Jamel, il ne sait pas Boudaoui là où il joue. Non, il l'a fait jouer. Il l'a fait jouer. Dans le milieu de terrain, dans son poste, ou trop bas à côté de défenseur, ou bien son milieu relieur. Parce que c'est un relieur, comme un numéro 8. Mais c'est un milieu de terrain. Peut-être vous ne le savez pas que c'est un milieu de terrain. Donc Boudaoui, c'est un milieu de terrain de métier. Ce n'est pas un joueur de couloir de métier. Voilà, Christophe. C'est plus simple que ça. خلقت مشكل وخلق دي بروبو ما كاش منهم. مي لو فري بروبليم سي با هشام، سي با لي بروبو، سي طون بون فيس. نسيبك هذاك نسيبك باسكو نسيبو جماعه ديلور نسو بيا على بالكم مخلطه. إلا مردي وإلا با مردي، سي سا البروبليم. قالتي كريستوف طون جوار طون بون فيس نسيبك مردا ولا ما مرداش؟ مردا. هاو البروبليم، سي سا لو بروبليم. هاو إلا مردي واش قال الجمال؟ كاسكي لا ديها جمال وإلا مردي لا فاسون اللي قالها ولو تايمينغ. إلا مونكي دو ريسبي à la nation. طون بون فيس نسيبك قلل الاحترام للجزائر وللمنتخب. هاو سي سا البروبليم. Pour vous dire, il y a pas mal de clubs يطلبوا من هادو، كاينين لي كلوب يطلبوا من هادو. نعطيك الدليل. Je te donne دليل. Inventer les choses. Écoutez bien, سمعوني مليح جماعة. Christophe Galtier, vous étiez entraîneur de Saint-Étienne 2009-2017. من 2009 ل 2017 كنت مشرف على فريق سانت إتيان. يجي فوزي غلام 2010-2014 العام اللي خير الجزائر وانت تشرف على الفريق تاع سانت إتيان. وين داروه في الفريق با لو سي اف ا pendant une année. Oui ou non? Vous étiez là, vous étiez présent, vous étiez sur la tête de Nice, de Saint-Étienne.
Vous étiez sur la tête de Saint-Étienne quand ils ont pénalisé, comme vous voulez, Fawzi Ghoulam. Pourquoi? Parce qu'il a choisi de jouer avec la sélection algérienne. Et comme c'est un vrai patriote, c'est un vrai Algérien, il a défié tout le monde. Il a dit non, non, non. Je vais en Algérie. Et كي عاقبوه في سان تيتيان انت كنت حاضر مشرف على الفريق تاع سان تيتيان. ما تبقاش تغني لنا نتايا بغيت تقلل الاحترام تاع جمال. انا دروك نقلل لك الاحترام. جمال ما يعرفش لا دوبلور دوبل بول دوبلور. مالك جمال الا بغيت شوف كريستوف قالتي انت تي با ان سيليكسيونير تي ان انترينور دو كلوب. لا فورماسيون سي با باري سي دو شوز ديفيرون. الرول تاع entraîneur ou rôle تاع sélectionneur, c'est pas pareil. Ok? Donc Jamal, il va te former en communication. Il va te former pour devenir sélectionneur. Il va te former, bien entendre, pas inventer des propos اللي ما تقولهمش الناس. باسكو هو واش قال؟ قال واش قال لونترين الماناجر تاعك. تا يا نوفو باو جمال ما نضج. انت ماكش ناضج. انت ماكش ناضج. انت ماكش ناضج. الشيء اللي قلتو ماكش ناضج. جمال تعرف tu sais qu'est-ce qu'il a fait Jamal? Jamal, il a pas défendu que l'Algérie, il a défendu le continent africain. Jamal, il va très loin avec ses propos. راه عارف شرا يهدر. يديفون القاره السمراء بهذاك الكلام. نورمالمون على دروغبا وايطو يا توري الكل ينوض كايطا الكل ينوض جورجويه كاع اللي داروا لومبرانت. ابي دي بيلي كاع اللي داروا لومبرانت في اوروبا ومعروفين وعندهم الكلمه وعندهم السمع الناس تسمعهم. نورمالمون كاع ينوضوا يعاونوا جمال. باسكو على بالنا باللي لي زافريكان يفي مال دون لي كلوب. سي با كو اون فرونس. نو بارتو. هذه ماشي غير في نيس، هذه تكون كاينه بارتو. بصح لو فري بروبليم طون بون فيس نسيبك إلا مردي وإلا با مردي. سي سا لو بروبليم. اسكو إلا مردي إلا مردي. هذه هي هذا هو. هدر عليها إلا مردي وإلا با مردي. إلا مردي وجمال أعطاه على حساب إلا مردي. تتمسخر بيا. On va en Afrique, je tape 42, 45 degrés, les conditions. Il y a des joueurs, c'est pénible. Pour avoir la qualif la Coupe du Monde, la Gorigi, voilà. Comme la petite Marie qui m'a dit le Jamal, je dis voilà, je veux la Coupe du Monde. Aïwa, dans un an, Coupe d'Afrique. Coupe d'Afrique, il a. هو ما قاليراش باش راح لا كوب دافريك. جا صابها نقيه، صابها منقيه. هضرنا على المشكل تاع ديلور ماشي على المشكل بوداوي. ما كاش مشكل. يا با دو بروبليم. تا فولي انفونتي ان بروبليم. تا فولي changer les propos de Jamal. T'as voulu changer les paroles de Jamal. Jamal, il n'a jamais dit ça. Jamal, écoute, bien éduqué, mieux que toi, beau gosse que toi, meilleur que toi, professionnel, tu peux dire personnalité, il peut être ambassadeur de l'Algérie. Il a tout des critères. Il a des critères que toi, tu l'as pas. Les valeurs, Jamal, il défend sur les valeurs humaines, hommes, algériens, algériens, hommes. voilà واش دار جمال. تير عليك في دارك في الحوش تاعك. جالك الحوش تاعكم وتير عليك وبومبارداك وتا با لي بارول. ما قدرتش تجاوب. تا با يو ريبوندي كوريكتومون. تاريف با. باسكو il n'est pas en tort كيما قال لك فانسون موسكاتو شو. قال لك جمال il n'est pas en tort. باسكال قال لك جمال il n'est pas en tort. انيلكا قال لك جمال il n'est pas en tort. Hier, l'équipe 21 قالوا il n'est pas en tort. Là, tout à l'heure, j'étais en train de écouter l'équipe 21, il n'est pas en tort. C'est dès lors qu'il est en tort. اللي غلط dès lors ماشي جمال. جمال ما دار والو. جمال جا ريبوند عليه غلط. قال له كان عليك أن تتكلم مع الصحافة الجزائرية والإعلام الجزائري. بعد تجي لهنا حاجة واحدة أخرى. باسكو تلعب مع ليكيب d'Algérie ما تلعبش مع ليكيب دو فرنسا. Et là, c'est un manque de respect. Encore une deuxième fois. Voilà, monsieur Galtier. Tu as compris, Kazé, hein?
T'as compris ou t'as pas compris? Enfin, Mouk. Jamal, tu peux le demander, باش يفورميك. ويعلمك c'est quoi un homme. Il t'apprend. C'est quoi un homme avec des valeurs. Tu l'as pas. Vous l'avez pas, Galtier. Christophe, vous l'avez pas. Moi, je t'emmerde. J'en ai rien à foutre. Hein, Galtier? Jamal, il va t'apprendre c'est quoi la valeur d'un homme. C'est quoi la valeur d'une nation. C'est ça, Jamal. هذا هو Jamal qu'on connaît, nous. Jamal, il s'en fout. Il y a quelque chose, elle est là. Ça sort. Normal. On aime, on l'aime comme ça. On l'apprécie comme ça. C'est comme ça qu'on aime notre Jamal. Bah, boum, ya, ya, dina, shaitan al-harami. Wa tout, vive l'Algérie. À la prochaine, Inch'Allah.